اشرف مندیں دیوان۔ اول سرا ما سید ہاشمی ریفرنس لائبریری و آئی سنگتانی منت گراں کہ آیاں مارا اے دیوان ءِ ہاترا توار پر جتا۔ و چونکہ باید اے دستور ایں کہ واجہ بشیر بیدار مئے کماش ایں، بزرگ ایں، آ منا چہ پد بیت کہ اور اے پچ دیوانانی، مجلسانی و بلوچانی وتی لہتے رہبند بنت۔ بلے چونکہ ترا باز دیر ءَ اوشتگ لوٹی بلے من دیر نہ اوشتگ۔ اگاں شما اشکنگ ءَ یا گپ گوشدارگ ءَ شمارا تب است ءَ، ما وتی نبشتانک ءَ واناں، اگاں نہ چندے بکواس کناں و پشت مان۔ یک منی نبشتانک ءِ سرحال ایں ملا ءِ شاعری ءِ راجی و جندی ہستانکی رنگ۔ جی آر ملا بلوچی ءِ پاپولر شاعراں چہ یکے بوتگ۔ ادا ما پاپولر فرانسیسی زبان ءِ لبز معنی ءَ زرتگ۔ ایشی ءِ معنی ہما شاعر کہ وتی زبان و لبزانک ءَ نامدار و بیت، بلے ہژدری نہ انت کہ ازمی ردا ہم مزن بہ بیت۔ جی آر ملا سیاسی و لبزانکی دیواناں وتی قد و بالاد، شعر وانگ ءِ ہنر ءَ ایندگراں چہ جتاہیں کارستی ءِ پیما ات۔ اے نبشتانک ءِ تہا ما ایوک بژن ءِ شاعری ءِ بارہ ءَ گپ جناں، پرچا کہ بژن ءَ رند ءَ آئی شاعری کتابی دروشم ءَ دنیگہ دیما آرگ نہ بوتگ کہ من چیزے بگوشاں۔ البتہ یک دو شعر آئی ءِ منا انچیں ہم یات انت کہ بژن ءَ رند ءِ شعر انت، آیانی سرا ہم کمکے گپ جناں۔ جی آر ءِ بژن ءَ چہ ہمے زانگ بیت کہ 1963 یا 2 آئی ءِ شاعری ءِ بنگیجی دور انت کہ داں 1980 ءَ روت و آسر بیت۔ دومی دور ءِ آئی ءِ شاعری تاکبند برمش و سنج ءَ چہ پد دیما کئیت۔ رند ءَ آئی ءِ شاعری ءِ بازیں شعراں چہ ہمے سما بیت کہ آ کریم دشتی ءِ درشانداباں گوں سفر کنگ لوٹیت۔ اے دور ءَ آئی ءِ شاعری ءِ تہا نعرہ و اوگام نزور تریت و جوزہ و شبینی رنگ سوائی بیت، چو کہ سہب ءِ باہندیں سرگرانیں شپ، روچ ءِ برمشیں گہن سرانیں شپ، یا جگت سنجا مبوریچا گوں مستاگیں کمانا جنگ، یا گرمیں امباز و تئی داب و تئی باپیں بدن، واللہ درمان ءَ منی رنج و گم و گواری تپے، یا کس چو رسوا نہ ایں ملا مہ جہاں چو کہ توئے، ہر کسا سد و سما ہست وتی نام و دپے۔ یا بلے اے گپ ءَ بے خیال مکنے کہ وتی دور ءَ بژن بلوچی شعری کتاباں چہ ہما ہر کہ نامدار و باز بوتگ، بلے آئی ءِ شعری تب و دروشم ءِ کس ءَ پدگیری نہ کو۔ بژن ءِ تہا ملا وتی دستونکاں چہ زیات لچہانی منت ءَ نامدار بوت۔ بلوچستان، مگریں منارا، میریں بلوچ، پرچا پہ بلوچانیں، گژن ءِ کاروان، واللہ میاریگے کناں، ابڑے بابی، چطور ما ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں۔ آ دور و باریگ ءِ چندے ہما لچہ اتاں کہ ہر دپ و دلاں زپت و یات اتاں و ہر آشوبی مجلس و دیواناں گوشگ بیتاں۔ ملا ءِ لچہانی شرتریں نمونگ ہمیش اتاں کہ بژن ءِ تہا اتاں۔ رند ءَ آئی ءِ شاعری ءِ تہر گیشتر دستونک ءِ بوتہ، لچہ بس چندے آئی ءِ نبشتہ کہ گوستگیں لچہانی پیما جوزہاں چہ سرکیل و سرریچ نہ اتاں۔ نیاں۔ رند ءَ آئی ءِ شاعری ءِ تہا دستونک ءِ رنگ گیشتر توانا انت۔ جی آر ملا ءِ دستونک سید، ساحر، ظفر و بشیر ءِ درشانداب ءِ رنگیں درانگازی یے کہ اود ءَ چار و شبین گوناپ سازی ءَ چہ گیش جوزہ و مارشتاں شئیر کنگ بوتگ۔ بلوچی دستونک ءِ تہا چار سازی، گوناپ سازی ءِ ربیت عنقا ءَ چہ بندات بیت، عطا شاد و منیر مومن ءَ روت و سر بیت۔ بژن ءَ چار و پنچ رند ءَ وانگ ءَ پد پہ من ءَ ایوک ہمے پش کپتگ ءَ، اگاں ازم و چار ہمے رنگیں چیزے در نئیت، گڑا دگہ چیزے شوہاز بکناں۔ آ دگہ چیز ہمیش بوت کہ آئی ءِ شاعری ءِ تہا جندی و راجی ہستانکی ءِ ردا بازیں شئیرے من ءَ دست کپت۔ راجی ہستانکی، ہستانکی یعنی وجودیت۔ ہستانکی ہما بار انت کہ کسے وتی جند ءِ بدل ءَ دگہ راجی اگدہ ء وتی کوپگاں بزیریت و پدا اے کپ و آ کپ مہ بی، بزاں مہ بجی۔ چونایا ہم ملا ء شاعری ء تہا ناامیتی ء شعر باز کم آں۔ آ گیشتر امیت و باندات ء وابانی ساہگ ء زندگ انت۔ بلے ایشی ء مانا ایش نہ انت کہ آ وتی شعرانی تہا ناامیت نہ بیت، بیت۔ بلے آئی ء ناامیتی آئی ء گورا چو ہستانکی ء شاہزانت سارتر ء گوشگ ء ہمیش انت کہ باریں دیستگیں واب ہمے رنگ ء سبزاں کہ ما دیستگاں یا اناں۔ سارتر گوشی کہ ما امیت لازم کشیں کہ ما چوش بہ بئیں یا مارا وتی مرادانی منزل بہ رسی، بلے لازم نہ انت ما کہ چو باندات جیڑتہ باندات ہم مئے تبا دلکش بہ بی۔ و بلوچاں ہم گوشتہ کہ دلکش نہ باں کار جوان انت۔ سہب و بیگاہ روچ شپ من نشتگ و دلمانگاں، داں کدی بی من وتی ماہیں گل ء بیکاں گوپاں۔ اے کدی کس نہ زانت کہ باریں کئیت یا نئے، بلے انسان وتی واب ء گندگ ء یلہ نہ کنت۔ ساٹت ترا من چو گل ء ننگار ء پل بیتئے چیا؟ آسر کہ ہر شے ہما وڑ بہ بی کہ انسان ء جیڑتہ الم نہ انت۔ پرچا کہ نہ ایوک ہر دمان بدل بوان انت، بلکہ پگر و سسا ہم یک کجا یکیں وڑا اوشتگی چیزے نہ انت۔ بلے ملا پدا اوں ایرماد و ایرجیگ نہ بی کہ باریں کیا چو واک بی، دائم تی پاد ء آک بی و جستا چہ بالاچا بکاں، بزگ چطور زوراک بی۔ بزگ دانکہ چاگرد و مردماں چہ یا دگہ مزنیں زور و طاقتی ء منت ء وتا زانگ و سرپد بوگ ء جہد ء کنت، زوراک نہ بیت۔ ادا زوراک مردم ء وتی پوہ سرپد بوگ ء سنچ انت، وتی ہستانکی ء زانگ و سرپد بوگ ء زانت انت۔ ہستانکی گوشن کہ انسان آ نہ انت کہ ہست انت، بلکیں ہمائیں کہ وتا سرپد بوتا و لس چیزیا چہ انچیں ہستی یے جوڑ بیتا کہ اودا بیدے ہمائی جند ء دگہ کس ء آئی ء اے جاور ء سر نہ کتا و نہ کاں۔ و ملا گوشی کہ منی بالاد درستا چو کلاتا، نیاں ملگوری کال کے گواپ باما۔ واہ۔ کلات ادا کارست ء بہنگ انت۔ ہائیڈیگر ء جرمن لوز ڈیسان انت۔ ادا کہ انسان سر بی آئی ء ڈنی جاورھالے بدل کرت نہ کن، پرچا کہ کلات ء بستار ء رسینگ ء آئی ء وتی بودشت گون بیتا، دگہ کسی ء دست مان نہ بیتا۔ پمشکا کارستانی ڈنی رنج و گمی ء ترس نہ انت کہ ستر سوچے منا الکاپ باما۔ و سچاں چو تنگوا گوناپ باما۔ ہستانکی گوشن کہ زندمان گچین ء سپر انت، انتخاب انت۔ بزاں گم و وشی ہر رنگیں جاورے کہ انسان ء سرا کئیت، آئی ء وتی کتگینانی مز و کاراں۔ پمشکا چشیں ناروائیاں دست ء سرا نہ کنت و شومان نہ بی، بلکہ زانت اے رنج و گم منی گچین ء آورتگ انت۔ جی آر ملا ء گورا جندی ہستانکی ہمراہی ء راجی ہستانکی رنگ مگریں منارا تی پدگار ماں لچہ ء تہا شری ء وڑا گندگ باں۔ سارتر گوشی انسان کہ راہ ء گچین کاں، باز برا ہمے راہ ایندگہ مردمانی واسطہ ہم بیت۔ بزاں انسان کہ شور کاں، یعنی فیصلہ کاں، اودا ایوک آئی ء جند گون نہ بی، ایندگہ مردم ہم ہوار باں۔ ملا ء اے لچہ جندی درشان ء بدل ء آئی ء راجی ہستانکی ء جہر انت کہ مگریں منارا تی پد گار باں، تئی کار و پد تئی سرا بار باں، و مچار چو منا کہ ما وہر و عذاباں۔ اگاں شادہ ئے تو گوں ونگ و کباباں، مبے تو چو ایمن کہ بے سار و واباں۔ واہ۔ من روچے گراں چہ تو درائیں حساباں۔ واہ۔ ہمے رنگ ء بلوچی کلاسیکل جنین آدمیں شاعر کہ آئی ء گورا ہستانکی فیمنسٹ رنگ مغرب ء چہ پیش ء چیزاں کہیں کہ ماناز ء اے بند آئی ء یات نیاں کہ من ہما انجیراں پتن تاکیں برز ماں کوہانی شما رستگ و سر منی ہچ گوات ء نہ چنڈیتگ۔ ماناز ء ہمے دروشم ء را ملا ءَ راجی ہستانکی ءَ را چو درانگازتگ کہ من ہما روچ ءِ روشنیں برانزاں، چہ من ایرگوات ءِ ازی تاری یا ہما انجیراں پتن کاکیں کہ من آرا ملکگ پاری و انگتا سبزاں چو کہ میتاپا ساہگا من پہ آنی و شاری و من چشیں بازیں شرتگ و توپان دیستگاں رنگ چد و ساری و شاہداں بیٹے پلک زباد رنگیں و کشتگ چنچو زحمت و واری و من نیاں چو کہ بلبلاں بے واک۔ من نیاں چو کہ بلبلاں بے واک کہ جناں مپتا نہلب و زاری و آدم ءِ بے و آدم ءِ زہتاں یل کتا ما یک جنتے کاری و من دلا جزماں گوں وتا دوستاں الما کئیت مئے وتی باری۔ بچارے کہ شاعر وتا بے وسیں بلبل ہمے ہاترا سرپد نہ بی کہ بلبل ہمائیں کہ کسی ءَ ازلا چہ جوڑ کرتا۔ آ شانتلیں کپوتے بیت نہ کن، بلے شاعر زانت کہ ما ہمیشاں کہ وتا پہمتگ، آ کہ دگری ءَ پہمتگ، جیڑتہ، ہیال کتگ و دیما آرتہ، آ لیبوے۔ آئی ءِ ہستانکی دگہ طاقتی ءِ ذہن ءِ تہا انت۔ بلے منی مہار، شاعر گوشی کہ دگہ کسی ءِ دستا نہ انت۔ اگاں ما بے وساں یا بزگاں، گڑا اے بزگی منی وتی آرتگین انت، پمشکا گمیگ نہ بیت و چو گوشی کہ بزگی و بے وسی گونا مدام۔ انگت ہم بیا بچار کہ من دپ و دہ کندگاں و ملا اے گپا ہم سرپدے کہ ما چنچو سر بجنیں، چونیں ہم نیمون بسازیں، بلے مرگ وتی کارا کنت۔ چو زاناں روت گروچی زند و مرگ ءَ ملگے گونیں، پمشکا دوست منا اے قید و بندانی ہتر نیست، بلکیں نوں آ گماں چہ ہیلدار بوتگ و چریشی پریشان ہم نہ بیت کہ من کہ ہیلداراں گماں پہ منا گم بار نہ بیت، نیست چشیں روچ کہ گم گوں ما شریدار نہ بیت۔ کافکا ءَ ہستانکی فکشن نویس ہم گوشاں۔ آئی ءَ چو گوشتگ کہ دانکہ مئے چم بند نہ باں، گم ہلاس نہ بیت۔ ایوک مرگ ءَ پد ما گماں چہ چٹیں۔ ملا ءَ کافکا ءِ ہمے گپ ءَ را چو شئیر کرتا کہ مرگ و میران کم بکاں درداں، زندگاں دانکہ گم منی چک انت۔ ملا ءِ شاعری ءِ سرا سرجمیں رنگے ءَ نگدی دروشم ءَ نویسگ ہما وہدی بیت کہ آئی ءِ نوکیں شاعری دیما بہ بیت۔ و انوں اگاں ما آئی ءِ شاعری ءِ سرا گپ بجنیں، مئے گپ چمشانکی رنگ ءَ گوشگ بیت، نگدی گپ نہ باں۔ چمشانک ءِ تہا گپ ایوک بندات بی، نگد آئی ءِ آسر ءَ بارت و شاعر ءِ سرجمیں رنگ و دروشم ءَ دیما کاری۔ بژن ءِ سرا ما وتی گڈسری گپ ءَ جت کت کنیں، بلے ملا ءِ شاعری ءِ بارہ ءَ گڈسری گپ بوت نہ کن۔ منت وار۔